مئے ہون ضرور کارا کئے یک روچے مئے قوم ءِ۔ مئے ہون ضرور کارا کئے یک روچے مئے قوم ءِ۔ تاوان نہ باں ہچبر نازینک مئے ماتانی۔ آجو کنے بیلاں مئے ماتیں دیارا۔ امیل و تپنگاں زیر رپشوکیں سگارا۔ آجو کنے بیلاں مئے ماتیں دیارا۔ امیل و تپنگاں زیر رپشوکیں سگارا۔ آجو کنے بیلاں مئے ماتیں دیارا۔ صد بر من دیاں ساہ پاترا ماتے۔ صد بر من دیاں ساہ پاترا ماتے۔ گونا وتی رودینی آجوئی کشارا۔ گونا وتی رودینی آجوئی کشارا۔ امیل و تپنگاں زیر رپشوکیں سگارا۔ آجو کنے بیلاں مئے ماتیں دیارا۔ لجانی کلاتاں مئے، مئے مات و گوار کلیں۔ لجانی کلاتاں۔ او نود بندگ، بیا ادا۔ بگش منی امبل، ترا پما کارے کپتا؟ تو منا انچو توار جنگا ئے، پورا رسترے تی سرا کپتا۔ تو وتی ساہ آرگا پما رسینگا ئے۔ برو اڑے بے دست و بے پاد، تو کجا منی درد دوائے؟ مشکا وتا ہونڈا جانیت، دگہ روپگے دمبا انتی۔ تو وت یک لنگے ئے۔ اگاں ما لنگیاں یا منڈیاں، بلے منی دل لنگ و منڈ نہ انت۔ شر، تو بل اے گپاں، تو بگوش تو کجا روگا ئے؟ تو نہ گندے کہ من کتاب گوناں، من دیم پہ وانگجاہ روگاں۔ منا تو گوشے تو لنگی ئے، منی ہیالا تو کوری ئے، نہ گندے۔ شریں نودک، وتا بگلا چہ مہ اوشین، تو ادا ہچ نوکی بر برین نہ کنے۔ ما اگاں بر برین نہ کناں، بلے ترا چیا زہر کیت و ترا آس چیا پشکائیں؟ گوشے ترا ماتوئی کینگ مان؟ اناں، منا ماتوئی کینگ مان نیست۔ من تئی وڑ و پیما گنداں، تو ہچ السا آپسریا سر نہ کنے۔ شامیر، اگاں من السا آپسریا سر نہ کناں، بلے کیت یک روچے تو ہم ہمے الس کاروانا گون بے، پہ نوکیں راہ درگیجگ ء ہاترا درائیں اڑ و جنجالاں وتی نزوریں کوپگاں زیرے۔ من چشیں گرانیں سنگا وتی کوپگا کت نہ کناں، آ توئے گوں کتاباں وتی بگل ہوشینتگاں۔ راست گوشتا آدی مردماں، ارے ورا چلین و موکوئے مگس۔ شامیر، منی وعدہ ہراب مکن، منا بل من رواں۔ کلام بگی ادکا وقتا تریپیں، لشی کوکڑاں دان وارتنا۔ کلام دی سرا پروشا، ترا وتی کوکڑا ہورا، ما وتی کوکڑا دان دئیگا، ہر دوا پوست پر توے تی لینگ بورد زادا۔ انت، چی گو ما وتی دوا پوستانے، ما اسے کوکڑا دان دئیگا ہاں۔ سوچ کوکڑ میڑ پیڑاں، بیا مرچی دنیای قصہ ای کاریں۔ انہیں قصہ کاریں تو؟ تو بس بنند بچا۔ تو کو چی گپ رپ جنے؟ تو بجل ما کوکڑا براں۔ دیر جلوی دے، ہاں کو میں کچا۔ ہاں، دیر جلوی دے کوکڑا۔ آؤ۔ گپ کا بارے میں اندا، یہ کریں ترا۔ بلے، ہاں۔ قصہ گوش دا۔ ہاں۔ بزاں کادو یار رندے من در کپتاں مسافری ء دیم پہ گوادر نیمگا۔ آؤ، ہاں؟ پوخ، شابا۔ گڑا ما شتو تلار جپتا رستاں۔ ہاں۔ ما چاراں تلار ہوٹل دیما۔ ہاں۔ چار پانچ مردماں۔ جی۔ شاں تمرزانی چکتا گو دیما نشتگاں چائے ورگاں۔ شاباش۔ ما اسپیڈا گوستاں۔ ہاں۔ بزاں نکنے کہ منی سیکل ٹیرا ڈوکی بسٹ برو، ہمیں مردکارانی دیم پیالہ پروش۔ زبر صاحب۔ منا سما نیست۔ ہاں۔ ما شتاں گوادر مسافری جاہ۔ اتکاں۔ چرا مردکارے منی راہ سرا میلانکیں۔ کیا؟ ما اوشتاتاں۔ منا شی مردم مردما کہ کشی لاشا و ساہگی ایر کن، تو میں لاش روچ سرا دور دا۔ ما حیران بیتاں۔ گڑا من گو ما چی کو؟ گوشی تو اسپیڈا روگا بیتگے؟ من گو ہو، من 400 500 روگا بیتگاں۔ گوشی تئی سیکل پشت ٹیرا چہ ڈوکی سیٹ تا اتکا میں گراکانی دیم پیالہ درو پروشتگاں۔ گڑا من گو پخو۔ گڑا منا اے مردکار سرا بزگ بی، مردکارا پدا درائیں کہ منا نی پیالہ دگہ نی، من گراکا چائی بدیاں۔ ہاں۔ 500 کلدار جیبا کشت و دا۔ پخ پیک کیا، خدا۔ خدا تا گونڈی کے کولی کا۔ یہ سانگا منا تو من چاما درمان نکنے تا بکن کلدر ہوٹل والا ہے دے۔ ماندا۔ گونڈی کے۔ او۔ تو تو کیسو گوا۔ من گوش دار۔ بلے من سرا یا چکری ہنچیں واقعاتے کپتا تو گوش دار۔ بگوش کادو، بگوش چونے واقعہ باریں؟ تو گوش دار۔ بلے۔ چکرے جہل جاؤ پیمازا۔ سیل پیمازا۔ بے حسابا۔ اگاں سنگتے گڑا برے جال جاؤ۔ جال جاؤ ہما کو ٹک ٹاکے کنے لاپے درگیجے۔ جال جاؤ زیرے پیماز بلے ہما گردے، ہما گردے، ہم گردے۔ ما شتیں جال جاؤ بلے پیماز، بیا پیمازے بون انچا بیتگا۔ دومیگا چد ماستر۔ چد ماستر۔ ما ہنگو چارے، ہماگو چارے۔ مردے چہ دورے گوں چیزے سر کپتا۔ ہو۔ بلکہ مچی۔ ہاں، اے پیماز ڈگارے تے مچی نے بی، پیماز سگا سمجھ بی۔ بلے من چم چوکتا، پدا من چوکتا۔ لیکن اے پیماز کلا سر کپتا۔ اے پیماز کلا سر کپتا، تو ما ہمودا گرگے۔ پیماز ہے۔ ما سنگتا گم من تو برے لوگا۔ چی نا؟ میں سوالی بولتا چائے ورے۔ برے۔ ما اشتم شہ سوالی کا دروازہ چائے۔ چائے بیار۔ اشتم چکے۔ ما راندا کہ چاک تھا۔ ہمیں چائے پیالو، ہمیں کوپ، شش مردم تلام کتا۔ اوہو، بکیاری دے۔ ہنگا کشان۔ اوہو، چوشیں ٹول؟ تو آزمان استارا زمین نہ کارے، بختاور۔ تئی پرپٹے، تئی سپتگیں ڈوکا، سوالی بوتل پیالو بسر بی۔ بکیاری دے۔ چیا بکیار دے؟ بازیں دروگاں دیم تئی پشتا۔ درسے تئی پشتا، چپلے ترا پادانی، ورگے ترا پنامانی، ہنگا منا دروگ بند کرے۔ بس، بس، چمدن کے برنا۔ کہ انہیں سار روگ آیگ بلاہیں مشکلے۔ ہو، من تو راست گوشے۔ ہو۔ من چو مرچی من پہل کنے شیر نے۔ گوگ مات چوک بیتا۔ مات میتکا، انگہ شما ہشکیں ناہے ورے ما ہانلا گوشاں، پشما کشی چکاری۔ انا ناکو، مرچی میں دل ہچ نہ کشی۔ ناکو، ترا برے حالے جست کنا۔ ہو، من چو۔ تو گزین باریا، ترا ہچ حال سرپدی نرسے؟ انا من چو کادو۔ ما سرکار ءِ درہیں بندیجاہ و زندانانی در ٹکتگ و جست پرس کتگ، بلے کس گزین ءِ احوال ہم نہ کنت۔ ما دمب و پہ تچگ۔ ناکو، بلکہ گزین زندان ءَ بند نہ انت۔ اگاں گزین زندان ءَ بند بیتیں، ترا لازم حال احوالے ملتگا۔ بلکہ اشتا در ملکاں لاپ شوہازا ترے حال نہ داتا۔ چو ہم بیت کن۔ راست گوشی کادو، چو ہوں بی، چو ہوں باز بیتا۔ پلک، بلو زراتون نماسا میں ہمسائے گار و بیگواہ گوشتی کہ سرکار سانکلاں بندیگیں۔ بلے دو ماہ پد ہمے پدر بی، گوں پٹانا شتا گوں افغانستان سیاہیں گڑاکو رندا۔ بچا تو۔ انا چکاں، منی چک چشیں چکے نہ انت کہ آ ڈن و دراں بروت من سرپدی مداں۔ من زاناں منی چک دستی ءَ چست کتا، شما مپت گوشے۔ چیا گوش دار؟ سریں بیل اشیا بغیر آئی ءَ تئی ہمے لانگوکیں برادر کجیں منڈو۔ چی بی؟ چون بی؟ کمے سیاکو گوابزی۔ برے، برے، برے۔ چی شیر است مگو کارانے۔ اے، گوابزا وارت کن کمے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ جان بجن تو اتکے؟ او ناکو، ناکو جان چون ءَ کوکار سلوات آتا؟ ای من چو سیاہ کی گوالزیا دجے ددا۔ تئی گو گالزین پوچکانا مدا۔ شا مرگ با۔ آنل جان من چو سبارگا زیر بیا۔ نود باندن جاگہ اتکا ورنے۔ ناکو، من ترا چو رندا گوشتا، اے دوئیں شوما وتی در ءَ آیگا مئیل، بلے تو دل صفائی ئے، تو سورے گوں نگرہ ءِ پرکا نزانے۔ ما من چو زن کدی مسیت ءَ شتگاں، اعلان کتا کہ کاد تو ہدو بیاں من لوگا۔ نی کایا من وتی درا بست نہ کناں، من بلوچی آں چو۔ مستر تو وتے، ہرچی تو گوشے ہما وڑی۔ شما بلے منا بس۔ تو ہانو، چاکو گزیں بیگواہ ایں، تئی دپارانی توکا باز کمی پیداک ایں۔ تو وترا پریشان مکن، اللہ ہیر کن منچو۔ ابا، من وترا چو پریشان مکناں کہ منی سالونکیں برات گار ءُ بیگواہ، کس آئی ءِ حالا نہ کن۔ ہانل، تو دلا مرنجیں، کشوکا چہ رکینوکے دست دراجتریں۔ ہلو، چاچا تو واب ئے؟ اے ڈاکٹر کدی کئے؟ ما و ڈمبرتیں۔ من چی زاناں، شما اشتاپ ئے، صبر بکن، ڈاکٹر وتی ٹیما کئیت۔ چتو اشتاپ مکنیں؟ ٹیما بچار 11 بجیں۔ ما زاناں ادا نندگا اتکگیں۔ من ڈاکٹر ءَ نہ لوٹاں، من سیچنی گونڈے لوٹاں لو۔ من سیچن مستر نیاں، بلے ڈاکٹر وت کئیت۔ آئیں ڈاکٹر پیداکیں۔ السلام علیکم۔ ڈاکٹر، سوچنے۔ مرد سوچنے۔ ترا سوچن کار کن؟ حیرات نشی۔ بچا لو، مرچی بیمار سک باز ایں، ہاں؟ ڈاکٹر صاحب، مرچی لٹ ءَ زمین ءَ بجا نہ کپی، اشانی کوکار واوزاری ءَ منی گوشانی پردہ درتگاں۔ ڈاکٹر صاحب، جلدی کن، اشاں چیک کن، راہ بدے۔ ڈاکٹر توار نہ توکا۔ صبر، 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 بنند۔ اشتاپ مکن۔ بیا واجہ بیا۔ واجہ، اللہ نہ دے گو۔ سوچ ڈاکٹر اسپتال ءَ انچو برے تو ملائی ءَ برے شتریں۔ تو بگنے ما بزگیں ہمدا ڈاکٹر درو میر و امیرانی کا برے۔ پیسر تو کمو صبر کتیں، مردم سوائی ءَ نشتگ، اگاں تو نمبر سرا اتکگ ئے تہ بہتر ات۔ ڈاکٹر صاحب، صبرے ما صبر کتگ ءَ، بلے من انچیں آرشتے گوں، آ آرشت من صبر ءَ نیلی۔ مجبوراں کہ ما درو لگت دات و اتکگاں۔ ہاں، کجا گو؟ شبیر مرو ڈاکٹر کرا وارت سیاہ تو گوات سے لیڑیں، آرشتہ کو شپا ما چما واب مانے۔ جان لیڑ بھی بندے، میر تو کا نشتہ۔ بندش مرا۔ بسر ترا یک کسانکیں الرجی، من ترا دوائی لکھاں دیاں، انشاءاللہ ترا آرام کئیت۔ شر۔ او، تو وتی حال کن بارے، اوٹ موٹا چون ئے تو؟ اوٹا، اوٹ پدا منی کن۔ اوٹ بزاں من کٹتا۔ اے چکر ڈاکٹر صاحب، فکر مکن۔ اتکاں اوٹا کٹے۔ ترا من تئی بازار۔ مہربانی، منتوار۔ اے دوا بگر ور، تو وش۔ مہربانی۔ وش دل بات۔ بچہ الو، مریض دیم they. بیا، کجا بچا اے ہمے ادا نشتگا؟ وتی شے زار کو شو۔ چہ زار بکنے۔ تو منی گپ یار کو۔ ہر جاگہ شما گون ئے گوش۔ ناکو شمبے، وتی بارگی۔ کادکا گڑا اے لیڑ کشاں الو۔ ترا ملکا گوں نمبراں بی ما مرے ہو دو۔ برداشت کن، برداشت کن، برداشت۔ نمبراں ہو۔ آجی ما بیمار تا، ما تی چوک تی کرا راہ تو وت من چارے۔ ہاؤ۔ تو چارگا چہ منا ڈرپ پہ جا۔ بلے۔ وت من چارے ڈرپ چو سلو سلو ریچگانی۔ من سوچا کہ چو وا ہچبر نہ ہلی۔ گڑا ما گلاتون آواز شکو۔ مگونے می داس ایرے داسا بیار۔ آئی داس آو ما ڈرپ برے تو گلاٹے۔ شکو ما چاہی رندا وڑے لاپ تو ٹرک ٹیوبے گا گوا گرگا شکو۔ پدا چا اچو محسوس بی جیسے کہ سرور مورا ملاپ تو کا چپلکی جنگا۔ ساہ کش کمکے۔ پکو، وجہ تو کشتا بل ترا خدایا نہ کشتا۔ اے بلائیں ڈرپ تو تنگے، ترا شاباش با۔ اے تنگگی چیزے اگا بیتی گڑا کسا اے تسکو نیزے سوچن 2 ساعتا دستا نہ کت نوا۔ تو، من نزاناں شما پہوال، شمارا چون شما سرپد نہ بئے۔ اے دوایاں من ترا لکھاں دیاں، بلے ہچار اے ڈرپ پہ ما اے دوایاں پدا نان نارشت نہ کنے نہ ورے۔ شریں؟ آرام بہ، پدر بکن۔ برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا روز بندگ، کجا ئے بے بلا گار ئے تو؟ دیر ئے درا نہ بیتگ ئے۔ ڈاکٹر صاحب، من وتی گوں چکاسا گروچیل بیتگاں۔ شپ روچ ونتا، وہد نرستا بیایاں۔ مرچی ہمشی کمو وہد کشے و تئی چارگا اتکگاں۔ منتواراں۔ تو باریں گزین حالاں بدے کہ نام تواری ہست یا گار ایں بے بلا؟ نزاناں ڈاکٹر من چے بگوشاں۔ ناکو بشام ءَ سرکار ءِ درائیں بندیگجاہ، زندان گولتگاں، بلے کس آئی ءِ حالاں نہ کن و کسی گوشاں مورے ہوں نہ وا۔ گریب ءِ واسطہ اللہ واہر بکن۔ راست گوشے نودبندگ جان، راست گوشے تو اے گپا۔ جی واجہ تئی گدان۔ سر تئی گدان پیسہ، او لگوں نہ بات ہیں تئی پیسہ دے۔ اے وڑیں نئے مزنیں مردم کایاں مئے گداں جلدی دو، جلدی دو۔ ما دوچنے تیاری کننے۔ آمینا باز زر رندیں۔ ادا استری بٹن سوچ۔ او یار، راستاں، بلے چے بکنے؟ ہر کس وتی لوگ دپا شیریں۔ گپی چیزے کنے، مزنیں مردم شپ ء شپ مئے بنڈکاں بال دیاں۔ بزی، اوئے واجہ ڈراوریں پیداکیں۔ لئے بوکچئی گدی گوں۔ اے کٹک گداں مارا عذاب کتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ گداں دوچتے۔ اے زاناں واجہ میر مولداد ءِ گداں؟ نی تئی سر ہوش شتا، تو نزانے واجہ مولداد ءِ گداں؟ من بگشاں گد منیگ انت، تو گشے من کرا واد نیست انت، اے گد واجہ میر مولداد ئیگ انت۔ من زاناں اے واجہ میر مولداد ءِ گداں، بلے بچا ما گریبیں مردمے ادا اتکیں پہ لاپ شوہازا، واجہ پیسریگیں باز زر پہ نداتگ انت، ما چون بکنیں؟ ترا شر کلام ءَ گپتا۔ تو واجہ بازار ءَ نشتگئے و واجہ گداں ندوچئے؟ اگاں من واجہ حال بدیاں کہ پوستا کشیتیں۔ منی پوستا مکش، شاید کہ منی چک چورا باں۔ اگاں ترا وت چکاں چوریں ترسیت، گڑا پچاں دوچ، واجہ پچانی زراں دگہ گریبیں جانا کش۔ من اگاں گریبیں جانے بکشاں، گڑا برزا ہدائے است، آ منا دوئیں جہاناں برباد کنت۔ ما دگہ ہچ گپ نہ زاناں۔ اے گداں دوچ، اگاں ما واجہ حال بدیاں، واجہ دکان ءَ مانداریں۔ مئے دکان ءَ ما مدارائیں، ما واجہ ءِ گداں دوچیں۔ بلے واجہ بگوش منی چک بیماراں، مئے حیالا بکن گوں۔ شرے، شرے، ما واجہ گوشاں شمئے حیالداریا کنتے۔ ہمینچو ہانل۔ تو مرچی پدا سک مرور مرور گندگا پیداک ئے۔ من ترا چے بگوشاں؟ تو چون سرپد بکناں؟ ساد سرا چہ سستہ۔ مئے واسطہ اللہ تعالی وت درے پچ کنت۔ نازاکیں گوہارانی سالونکیں برات سیاہیں بندیجاہان بند انت و چنت جون ماں جنگلاں دست کپگا انت، آہاں زنا نتوری؟ بلے چے بکنت مردم؟ نادسترسیں۔ اللہ وت خیرے بیاری پہ ہر کسا۔ اناں ابا، لالا ءِ یادا منا سک پریشان کتا۔ ما کسان پہ بیتینا، ما وتی برات وت شوہاز کتگا۔ ہانل جان، ترا چون انت؟ مرچی تو ساری نی گپ جنگا نہ ئے۔ ابا، سارے یا گنوکا، درستانی برات اتکا، پرچا منی برات نئے؟ بلے درو شتا میری لوگا، تو پرچا نہ روئے؟ نزاناں منچو ہانل، بلوچی یک بتلے جنن، سید کہ چریت چمی ماں ماتکوہاں سک انت۔ و مرچیگیں دور زر و لالچیگ انت۔ مئے کرا چشیں ہستی یے نیت کہ ما برویں کسی ءِ دپا بہ بندیں۔ بلے ہیر، نودبندگ جان کئیت، ما رویں اے میر و واجہ ہم چکاسیں کہ باریں چنچکا آپاں انت۔ السلام علیکم شنکو۔ وعلیکم سلام۔ ڈاکٹر تو کا بیا شنکو؟ تو ناکو پترتگے، بیا۔ اشی دل چنڈ پدا اتک۔ ہاں، حال کن ناکو شمبے، جوڑ ئے؟ اناں شنکو، من جوڑ نہ آں۔ ہما انت تئی ڈرپا چہ پد من پہ وت نیاہاں۔ تئی دوائی شنکو منا ہچ کار نہ کناں۔ تو بچارے، اے دو نمبر نہ آں۔ پکو، تو ہمائی وش نہ بئے، من گوشاں ترا وہم ایں۔ ناکو، اے دوائی دو نمبر نیاں۔ منی ہیالا تو ڈرپ ءِ بسات کتا، تو اشانی ورگا نہ زانے۔ کے گوشی شنکو؟ اللہ گل ہاتون ءَ سلامت بکن، آ دوائیاں پہ من ٹیم بوارینگا ایں۔ شرے ناکو، تو اے بگو تو اشاں چون ورگا ئے؟ شنکو، تو اے گولی ءَ سے ٹیم ءَ سے سے دانہ بور۔ ہمے واسطہ سے دانہ ما صبح وا، سے دانہ ما نیم روچا وا، اور سے دانہ ما شپا وا۔ اے دوائی زہرا پمیشکا من نہ وارت، بلے اے شیرکنا، ہمے واسطہ ما ترو تنگت۔ پکو، انگت تو زندگے؟ ناکو، اے انگریزی دوا و درمان تئی کارا نیایاں۔ تو چو بکن، برو بلوچی ٹک ٹاکے بکن۔ اے ملائی گورا بند و تائیدے بگر۔ ناکو، من ترا سوجے دیاں۔ تو برو پناستگیں ککڑے بچار، لاڑ دے بوڑے برکے تو وش بے۔ اے و شریں گپے۔ شنکو بلے کروسے بے نکیں کے۔ آہ، ناکو، تو وت و شر وت و قاضی۔ تو ہرچی کنے ترا روائیں۔ تو برو می سرا بکپ۔ اللہ ترا وش کنا، برو۔ برو اللہ ترا وش کنا، برو۔ شما و علاج موٹی نہ، مارے ککڑے پٹی۔ ہلو۔ وعلیکم السلام۔ ہاں، چوہدری صاحب، تو ئے؟ بس خیریت ئے، الحمدللہ۔ دعائیں شمئے۔ ٹک ٹاک ئے تو بے بلائی گار ئے۔ برے برے ٹیلیفون ئے بختاور بجا ما تئی وا آواز بیال کتا۔ ہاں، کار اچھے کار آں۔ بس خیریت ئے، الحمدللہ۔ بس، بیا گڑا ما گپ رپے جنیں یا روچے تو بیا دست وار کن۔ بس ٹھیک ہے، شر۔ اللہ ترا بیا۔ وش۔ واجہ آپاں۔ ہاں، شر کو تو آپ آؤ۔ واجہ بلے حال کن تو مرچی۔ آ، وش۔ واجہ۔ جی واجہ۔ دروازگا بچار، دروازہ توار ہے، مطلب یکے اتکا۔ بلے واجہ۔ آ، برو بچارے باریں۔ بیا، بیا، واجہ نشتہ، بیا، بیا۔ السلام علیکم میر صاحب۔ وعلیکم السلام۔ برو واجہ، نبدے۔ ہاں۔ جوڑ ئے۔ شکر ہے۔ الحمدللہ۔ ہاں باریں، شما چو انگو؟ ہئو میر مولداد، مارا کہ لٹ سرا لگی، آ انگو آنگو سر سر جاں۔ من ہما ماراں۔ لٹ منی سر توکا لگتا۔ من چون بکناں؟ منی چک گزین جان گار و بیگواہ انت۔ کس آئی نام و توارا ہم نہ کن۔ ماہیگا بے آپا و نبی۔ مئے میتگ و بازارانی واجہ و کماش مستر و شما ئے۔ ما مرچی اتکگیں تئی درا، بلکیں تو پہ ما چیزے بکن ئے۔ ہاں بشو، نوں تو اشکتگ؟ آ روچ ترا یات نیا؟ من 14 نا ووٹ واسطہ شما لوگ دپا اتکاں، شما منا چو کچکے گا دپ جت۔ مرچی تئی چک گاریں، تو گوشے منی چکا درگیج۔ من چے زاناں تئی چک چونیں کورچاتیا کپتگ؟ اناں میر مولداد، منی چک ہچ کورچاتیا نہ کپتگ۔ منی چک چست کنگ بیتا۔ و من دلا سدکاں کہ منی چک تہاریں کوٹیانی تہا بند انت۔ گزین ء دراہیں ہمراہ در اتکاں۔ تہنا گزین گار و بیگواہ انت۔ من زاناں واجہ تو مئے واسطہ ہچ نہ کن ئے۔ آ مردماں کہ ترا ووٹ داتگا، تو باریں آہانی چک ہما دمان ء کشت و آورتاں۔ بلے نی من زاناں، منا ڈنگ وتی آستیگ ء مارا جتا۔ چونیں گپ جنگا ئے بشو تو؟ گار کتگ ہاکانی قرآن دزموش کنے؟ واجہ مولداد، شمارا میر متبراں دگہ چکار ہا؟ ہمے کہ ووٹ نزیک باں، شما مہلوک چکاں آوار جنائینے و 3 و 4 سالا بند کنائینے۔ رندا کہ روئے ووٹ پنڈگا، ہمے گپا ظاہر کنے کہ وتی ووٹا مارا بدیے، ما شمے چکاں آزات کنائینے۔ راست گوشی ناکو۔ میر مولداد، منی اے گپے شر گوشاں پچ کن گوش دار۔ مارا چونیں تئی کرا آئیگی نہ بیتا۔ ما زانتہ تو مئے واسطہ ادا ہچ زام نہ جنے۔ بازار مردم مارا تنگ کتا۔ شتگی بروئے میر مولداد لوگا، بلکہ شما واسطہ چیزے نہ چیزے کن۔ بلوچی ء بتلے جناں، ایک اگر ستر پزوریں لدی چرتا، آپی من کاشانی بنا وارتا، کس پہ پزوری نہ وارتے گوشتا۔ تو پہ چار کلدار ء ہاترا وتی بلوچ راج ء راہ ء سرا چات جنے، بلے کایاں چاتا کپاں۔ چو ابو جہل ء پیغمبرانی راہ ء سرا چات جا، بلے اولی کپوکیں مردم آئی وتی جند بی۔ تو ہوں نہ نندے ادا ٹاک نہ دیئے، کیت یک روچے تئی دپ ہوں جول بی۔ آدا ناکو شی دیوانا کئے نندی؟ بریں۔ بریں ہو۔ بروئے، پیش شمارا برا۔ ما شمارا لوٹائینتا، بیا ہمے لوگا۔ ہاں؟ بچا، برو گاڑی چالو کن۔ بلے واجہ۔ کوئی کمو سیلے کنے کائیں۔ بلے، بلے، شر، شر واجہ۔ چونیں مردم انسان ہمے دیما کپاں۔ ستیائی ناس کتا میں۔ کلام بگیشاں چہ کشوکاں گاراں، سیٹھ اتوکاں گاریں، مرچی ما بے وڑ بیں۔ چطور کن مردم مرچی یکیاں آئیگیں۔ ارے اتوک کئے نئے۔ ہاں پڑا، تو مرچی ایوک ئے، تئی آدگہ سنگت پارٹی کجا؟ سوچ پارٹی مارٹیاں، من ادا پلچی ء کشت، تو بیا پڑی ء بدئے گوں مارا۔ سجی گدے تئی پڑی تیاری۔ اچھا تو زر من گون نہ۔ باند ات من برگو، باند خدا خیر کن۔ آ ڈالیں جون، زر گوں من ترا دیاں، گون نے و جاندم بی۔ ہاں، آ وھدی ما پلج نہ ات تو برو دو دو ماہ بعد پیسہ بدے۔ نی ما پلج انت تو شے برو جاندم بو۔ ہما گو بی، آ ڈالیں جون۔ من کلام گپتا، من ترا وام دیاں۔ چاریں۔ صحیح ہے۔ ہاں، تو درہینگا ئے۔ ترا و گرانڈ پوستی گورا۔ راست گوشی جنگان۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بیا بیا نود بندگ، مرچی تو نشتگے بالی پٹا بالی بال دیگا؟ انا منی برات، ما نشتگاں۔ تو ہرچی گوشے بگوش۔ و تژن و شگان و شمئے دائمی کاریں۔ پہ گوشگ وشنام نبی بدنام۔ نود بندگ، شما دائم ہمے گپا درانگاز کنے کہ گزین جہلگ سریں مردماں برتگ و زندان ءَ بند کتا۔ اڑے جنگان، گزین کجا و آجوئی کجا؟ اے ہمائیں ہرا کاری اپسے جاگہ بندی۔ راست گوشی الو، گزین مرت پہ شیک پلپل باغ پیماز آ کوشا۔ ہئو منی براتاں، شما گوشے کہ تو نشتگے بالی پٹا بالی بال دیگا، او برے شما گوشے تئی ناکوزات شیک پلپل باغا پیماز آ کوشی، بلے روچ درکے وتی سوریا پشانی۔ شما نزانیت شمئے راج کجام حد سیمسراں رستا، شمئے مال متا پتائی اون شگان بھتامیں۔ راست گوشتا آدی مردماں، چو من میروی لڑا گنداں، بالگتر بورانی چراگ جائیں۔ بل آئیا بزیر اشیا۔ مئے پیریناں گوشتگ کہ کابل پتہ نہ بیت۔ بچار مرچی امریکہ چو تمردیں ہرا کمکا انت۔ تو اڑے بل نود بندگا بیا پل چالانا۔ راست انت شمئے گپ۔ شپ وتی تہاریں جنوزامی چادرا ایر کنت، گوں روچ ءِ رژنائی ءَ بانور بی۔ آ رژنائی بی پہ ہر بلوچ ءَ بی۔ ہرچ مرگے کدے بال وات۔ شما ہوں گوں وتی پرشتگیں بالاں حد سیمسرا تک سر بے۔ دشمنانی روکیں کندیلاں کشے، رژنائی ءَ تالان کنے۔ بلے شمئے توکا ہما مارشت بہ بی۔ بیا۔ انچو ہانو چت شیر ماکاں بدے براتا۔ بلتے شیر ءَ پتہ گوگے تبستا۔ پروان من چو بدی کم مان کم دی۔ بنے من چو بنے بنے۔ بنے تو شیر بنے۔ انچو اشکنگا تئی پہ ناکو بنند، ناظم انی کہ۔ او شنکو، نشتگ۔ الحمدللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تر کماش، جوڑ ئے تو؟ ڈڈ ئے؟ بنند، بنند، بنند۔ ڈڈ وش ئے؟ الحمدللہ۔ چک مک وشاں، گونڈو ونڈو وشاں؟ درو شکر۔ وش خیر ئے دگہ؟ الحمدللہ۔ صغیر، کماش چاہ و آپ کتا؟ جی ہاں واجہ۔ ہئو شنکو، من چاہ و آپ کتا۔ من چار روچ دی رندا کپتگاں، تو دست نہ کپے۔ ما اشکتا کہ سرکار فنڈ اتکگاں۔ شما اے چکر گلاتون 2000 کلدار نہ داتگاں۔ ما ہمے 2000 کلدار رندا اتکگاں۔ کماش، اے لسٹا گلاتون نام مان نہ بیتا۔ دومی لسٹ کہ تیار بیگیں، آئیا من گلاتون نام مان کناں، انشاءاللہ ترا 2000 کلدار دیاں۔ ہئو شنکو، مئے علاقہ ءِ ناظم و لیڈر شما ئے۔ شما مئے مدد ءَ نہ کنے گڑا کئے کنت؟ تو چکاں وتی طرف ءَ چہ من 2000 روپیہ بدے، من گلاتون ءِ علاج ءَ کناں۔ وھدے کہ گلاتون ءِ زر کاہاں، تو وتی 2000 کلدار بزو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ناظم صاحب چطور ئے؟ چطور ئے؟ جوڑ ئے تو؟ ڈڈ ئے، وش ئے، برابر ئے؟ جوڑ ئے۔ چون شنکو، جوڑ ئے شنکو، وش ئے؟ جوڑ ئے۔ بیا، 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 بیا۔ دگہ شما وش جوڑ بیتگے؟ جوڑ ڈڈ ئے؟ شنکو جوڑ ئے؟ تو جوڑ ئے؟ ناظم صاحب تو جوڑ ئے؟ جوڑ ئے واجہ، تو ڈڈ بیتگے، وش بیتگے؟ نودبندگ، ترا ہیریں مرچی تو مئے پتر لگت داتا؟ ناظم صاحب، ہیریں ناہیریں۔ من ناکو شتگیں میر مولداد لوگا۔ میر مولدادا مارا چو کچکیگا دپ جتگ و ڈنا در کتا۔ تو سرپدے کہ گزین گار و بیگواہیں۔ ما سرکار سجہیں بندیگجاہ گولتگاں، کس ای حالا نہ کن۔ ہرکا گوشی گزین نامیں مردم مئے کرا بند نی۔ مئے ملک لیڈر و ناظم و تو ئے۔ نی تو مئے واسطہ چیزے بکن۔ شما مترے، سرکارا بہتام مجنے، بلکیں گزین شمئے دشمنی ءَ چست کتا۔ اناں ناظم صاحب، ما گریب ایں، ما دشمنداریں مردم نہ ایں، بلے منا شک ایں گزین میر مولداد ءَ آوار جنائینتا۔ یا گزین میر مولداد ءَ آوار جنائینتا؟ وسرا شما میر متبرانی نام مگرے، بلکیں میر مولداد ءِ سر و گوشے سہی نہ ایں۔ واجہ، مردم واجہیں ہدا نہ گندی، بلے قدرتانی گندی۔ من چو میر مولداد ءِ گپ و تراناں گنداں، من بیسہ کناں کہ میر مولداد ءِ دست گوں اے آوار جنوکانی گوما ہوار ایں۔ کس ءَ گمان نہ کن کہ میر مولداد چیں کار کن۔ سنگت، منا بیسہ انت، اے سجہیں کاراں میر مولداد ءِ سر انجام دیگا انت۔ بلے بلوچی ءَ بتلے جننت، کوریں چم پہ سریمگ ڈولدار نہ بیت، کانیگے آپ دائم بازار نہ بیت۔ اشتر پہ پیشی گیچنا بار نہ بیت۔ مرد جن پہ دپی وشتکیا کسی یار نہ بیت۔ و بیر بلوچ ءَ داں 200 سال ءَ گار نہ بیت۔ اے میر مولداد اے وڑا کنگا ایں نا؟ نودبندگ، تو جذباتی مہ بی، من جست پرس کناں۔ اگاں گزین زندان ءَ بند ایں، ما آئی ءَ وش سلامتی ءَ کاراں تئی لوگ ءَ سر۔ مرچی واجہ تئی سوب ایں۔ مرچی ہدک کادک من یلہ دا نیاں۔ ہو۔ واحد، چے کنگے مئے ککڑاں پانگے چہ کلاں دگی گیر بندیا۔ بلے برے چی کن؟ اچھا تاجی۔ ہو۔ اچھا کروسے۔ اچھا گواچی ہوا۔ نکی کے ہوا ہے کام۔ جانی براں۔ ہاں؟ نکی کا براں ہوا ہے کام۔ نکی کا کو ہے کان برے تو۔ نکی کم تا دیا۔ پرچی نہ زیرو نکی کو۔ یہ تئی واسطہ دانو آپ تو۔ اچھا مرچی صدیق مرتا۔ ہو۔ مرچی صدیق مرتا منی۔ اچھا، اچھا، تماشا منی واجہ ترا سوب داتا۔ اچھا پوری؟ کاد توے؟ ہاو۔ وے بازار حال انت، کوکڑ کونڈوا گپتگاں۔ ہاو۔ تو دنے؟ تو چی آتکے؟ ما اتکاں کوکڑاں چاراں۔ منا سئے روچ بیت آو گپتا دچتا تو چار گا نہ، تو کوکڑاں چار کا ہاں؟ تو بنے، تو بنے ہدک کئے؟ ہدک کئے مطلب بلا ناظمہ؟ ناظم گوشی، کونڈوا کئے کہ تو ترا گتے، کوکڑ تو مزنیں ڈاکٹر تو ایم بی سی ہے۔ ناکو کادو من انی یک ماہ بی من جیل ءَ در اتکگاں۔ ہدا اچار من ءَ مبر دپتر ءَ۔ ما گھٹائی بیتی پوستا گوشتگاں۔ ما امینی ءَ براں، ما کروس ءَ براں، ما نکیاں کا کوکڑا ہیکاں براں، ما اشیا براں، ما آئی ءَ براں۔ تو ترا بس واجہ کتگ نشتگے دا۔ بازیں دوزیں ترا لیڑے سر کتا۔ مکچے، مکچے۔ ما سورے تا ہمدا بنے۔ ہمدا بنے، خود کئے، تی پیسہ لوا کنے۔ کلام خود کو ابھی میار صحیح نہیں۔ ترا میں ہچ میار نہ کناں۔ میار ہمیں جت پتے خود کئے گئے۔ پر کجا جمبر تک کئی لوگ تے پا مرتا چہ کلام ابھی۔ معاف کن کادو۔ ہاں، ترا معاف کنا کوڑی کن۔ تو بنے، ترا ما نگے کا، گو ہے کا، گو چپاں درستاں دیاں۔ کا، ہمیں صبر کا، خود سئے روچ بی کادو کو افزا وارتا نہ نگنی گے، نہ آپی گے، چار گے نہ آئے۔ قسم کادو من دوزے نہ، معاف۔ ہاں، تو دوزے نہ، قربان، ہے نہ کنو، ہے نہ، مطلب ہچ نہ کنو۔ ہچ نہ کنو، بلے ہدک ہے، تئی فیصلہ ہدک۔ منا ہچ کا۔ کادو من شوکے نہ آں۔ اے نہ گلبان۔ اے نہ تیا، ترا میا پن، اے نہ بابو، تیا میا پن، میا۔ السلام علیکم، شنکو۔ وعلیکم السلام۔ شنکو خیر ہے؟ شما میتگ سرا زرتا؟ ما و کسے بیران کتا سچے۔ ہاں، خیر ہے سہرا۔ چمودا حق کرتے شنکو خیر ہے، خیر ہے، تی پورس باٹ پنا۔ خودم را تا کفن رندا۔ چمودا کہ شنکو خیر ہے، شنکو خیر ہے، ہاں، خیر ہے۔ سہ روچ پی من گابزا وارتا، یکی پاد پشاتا من لوگ رات کا۔ ما چہ تر چیزے طلب ہے، تم لوگ پات کے۔ خیر ہے، شنکو خیر ہے، خیر ہے شنکو۔ چشمے مکے۔ ہاو شنکو، من پہ تو یا طلب یاتکگاں۔ گلاتون زکینے بیمارے کمبل توکا کتی تو ناری۔ سب بشتہ ملائے کرا۔ ملا اشتہ تو یک پناتیں ککڑے لہڑ دے آپ توکا بور، تئی بیماری وش بی۔ ما اشکتہ کہ تئی کرا یک پناتیں ککڑے استے۔ ما ہمائی خاطری اتکگاں۔ بدے ترا ثوابے رسی۔ منی حالاں گلاتو ترا لہڑ بدا بوا، بیماری وش بیتی۔ گوچ کو اشیا بدیاں، پناست کنا ترا بدیاں، من خودو جسا برے۔ پاد آئے، پاد آئے، پاد آئے، پاد آئے۔ پاد آئے برو، پاد آئے۔ آنول، شر بچار، یک جاگی ءَ درتا یا دو جاگہ؟ لالا، یک جاگہ ءَ درتا۔ شر گڑا پچنے۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ۔ چون ئے؟ الحمدللہ، ناکو چون ئے؟ کجا بیتگے؟ من چو مسیت ءَ نماز ءَ۔ اے بشکے بچہ ہانو نور بندگے؟ ہاں ابا۔ نور بندگ جان، من مرچی گپے ہا گوں تو۔ بگوش ناکو، تو وتی دل ءِ گپا گوں من نہ کنے، دگہ کئے کنے؟ چو گپ اش انت کہ تو منی برازاتک ئے، تو پدا تو یا چوروئی ئے۔ منی ہیال ہمیش انت کہ من ترا وتی گوہارزاتک ءَ زامات بکناں، تو چی گوش ئے؟ ناکو، من زاناں کہ من چوروئی آں۔ و من وتی مات و پت کسانی ءَ چہ نئیتگاں۔ و من رستگاں تئی گوں منتری ءِ دست چیرا۔ وہدے کہ منتری ءَ چہ دنیا یل کو شو، دستی منی کوپگا ایر کت و گوشتی، نودبندگ، گزین و آنل تئی میاراں۔ بچا ناکو، مرچی گزین گار و بیگواہ انت۔ و آنل کسانیں گونڈوے۔ منی خیال و سوچ سیر و سانگے نہ انت۔ منی خیال و سوچ منی ماتیں وطن ءِ آجوئی انت و گزین ءِ پٹ و پول کنگ انت۔ ضمیر سودا نہ کتا۔ ناکو، ناکو، ہاں، من 10 چکاس گوں شریں نمبراں پاس کتا۔ او؟ او۔ منا ہمے امید بیتا چہ تو منچو۔ ما زانتا تئی جہد کوشش غیرتی ترا شریں آفسری ءَ سر کناں۔ شاباش، شاباش منچو۔ شاباش نوربندگ، تو وتی منزل ءِ اولی پدانکاں سر ئے۔ ہمے وڑا جہد جاری کن۔ شر بچی ہانل، تو انشاءاللہ زوت سوبین بئے۔ ہانل، منی منزل دنیگا دیر انت۔ منی چماں منی منزل اگول آپے۔ من رواں، رواں، سر نباں۔ او منی جہد و کوشش و مول و مراد گزین انت۔ تاکہ گزین ءِ پدری نہ بیت، من وتی منزل ءِ نیم ءَ سر نیاں۔ گندے منی جانی شنکوں بلے منا، ہما شنکوں بلے تو۔ مبارکی جان بلے ما وشو نبی۔ مہرات بلے بی تو۔ منی شہر سر آباد چم السلام علیکم شنکو۔ وعلیکم السلام۔ جوڑے؟ الحمدللہ وشیں۔ بجلی؟ شنکو چیے گوشتے؟ اے ہمانے کہ گلاتون دلا مانا بیمان شتو اتکے تو۔ ہر روت راہ برتگا۔ ما تی ٹیلگاں بجنا؟ بولینگ ما پتو شاں۔ ہاں؟ ہاو بلے پلیٹ آئیے گا، پلیٹ نہ تچی من خود کو وارتا۔ مشوکا کاش۔ خود کو تو پتو مہمانی پتا بجلی۔ اچھا۔ بجلی، بجلی پتو خود کو مہمانی پتا بجلی ہو۔ بجلی۔ اے چی والا آئی بو؟ یہ کوکڑی۔ بیدار دی کوکڑا۔ بیدار والا ہاں، بجلی، بجلی۔ تو بیدار دی کوکڑا۔ بجلی، بجلی۔ بیلی جا، بیلی وار تو۔ بیلی وار تو، بیلی۔ بجلی، بجلی۔ تو تو کہتا نا؟ ہاں، تو کہتا ترا شپا۔ جالا دیں، بری گلاتون دلا۔ نکے کے ماں، بری گلاتون دلا۔ پاچنی ماں۔ ما چے کو مزانا ریڈیو ماں تے ریڈیو آواز اشکتا۔ اے بیدار سے بٹری وارا۔ چلا بوا۔ اور سے بٹا۔ چلا بوا۔ چمودا کل تگا تگا۔ پٹائے کم چیرے کم، ہاں، کلام پروشا۔ ہمیں ایک ورگ ٹیم کا سولا، ہم سلام علیکم۔ آڑا رے جوبو، ما تئی کرا نیاتکگاں، ما زاناں تو کاری موٹے نہ۔ ما شنکو، خدا جان کرا اتکگاں۔ تو من ریڈیو جان نیاتکگے؟ نہ۔ تو بنے کادو گوم بے مرد پہ کار یاتکا، تو بگو نقشہ میں کار یاتکگے۔ ہاں، بگشی، بگشی، بگشی۔ شنکو من تئی کرا ہمے واسطہ اتکگاں کہ گلاتون بیماریں، مرگ کلاہیں۔ اگاں بیمری، منی چک عذاب باں۔ گڑا ما پیسلہ کتا کہ ما اشیا کراچی ءَ براں۔ تو منا 2000 روپیہ بدے گوں کہ ما کوچ ءِ کرایہ کناں رواں۔ اودا منی برات ولایتا انت، بلکہ کمو گیرت کن۔ تو منا 2000 روپیہ دے گڑا۔ نا شمبے، خود کو بات تو منا، یہ کراچی ءَ نہ چلاں، وہ تو گیا کراچی ءَ برے، گڑا تو میرا نن متی تبیتا۔ بس کم شومیں زبان ءَ۔ او ناک شمبے، تو مرچی اولی رند ءَ اتکگے منی کرا طلبے آورتا پہ 2000 کلدار واسطہ۔ خدا زان اگاں منی کرا زر بیتیں، 2000 کلدار انا من ترا 5000 کلدار دات۔ بلے اللہ زان منی کرا نیست۔ بیتینے من ترا داتگا تو برتے گلاتون کراچی ءَ۔ بلے منی گورا نی۔ شر شنکو، ما پہ زر خاطرے دگہ کے درا ٹکا۔ اے وشیں گپے ناک شمبے۔ شر شنکو، ما اشکتا کہ ملک جاور نگیگا۔ شما ریڈیو چالو کرے، ما حالے گرے۔ ہو؟ تو کادو انگل کا بارے؟ اے بارتی ہو تو۔ نہ بارتی۔ اے ریڈیو رند آتکا۔ سو گندے کہ نہ بارتی یا۔ بٹن دیر کنا۔ بٹن دیر کنا، ریڈیو گئی نہیں۔ بٹن دیر کنا۔ بٹن دیر کنا۔ بیا، دیر کنا، دیر۔ بٹن دیر کنا، بٹن دیر کنا۔ دیر کنا، دیر کنا، دیر کنا۔ اے وہ نبی۔ بی، ریڈیو منی منی گوما بی۔ شما اے کبرا ریڈیو تولگستان ءَ گوشدارگا ئے۔ اے وہدا شپ ءِ 45 بج ءُ 75 سیکنڈ ایں۔ مرچی شما ترپش ءُ وادیں گپاں گوں پچیں گوشاں گوش دارے۔ زنڈ سریں مگسکانی حملہ حلوائی دکان ءَ۔ حجام ءِ دکان ءَ کینچی ءُ صابون ءِ جنگ۔ جنگل ءَ شیرگ ءُ مشکے نیام ءَ بد برگ۔ نی راست نزانیں حالاں دلگوش کنے۔ زنڈ سریں مگسکاں شت حلوائی دکان ءَ حملہ کت۔ چار گلاب جامان، سے رسگلہ دست ءُ پاد پروشتاں۔ جلیبی ءَ وتی جان ءِ رکینگ ءِ ہاترا دوئیں دست برزا کتاں ءُ پدا مرگا بی۔ ءُ پشتی نیمگا چہ کوپڑا پاناں گرمیں روگن ءُ پر ریتکاں۔ بندی کن، ما چہ تو گیشتر گوش داشت نہ کنیں دروگ۔ ہدا، من ریڑو دنا ہچبر دروگ بستا؟ چہ تو پیسر ناکشان بیشہ دروگ نہ بستا؟ من ریڑو بلائیں بلائیں وزیر کشتگاں، تو سورا گلاتون ہنگا زندگے نہ۔ پدا گلاتون، تو روے کا گلاتون، روے کا گلاتون۔ پشکا پاک گر۔ پشکا یلہ دے۔ اشیا پہ گلاتون واسطہ اشتری حسد ہستے۔ نو تو گلاتون نام گے، ما داسا کارا ترن پاتے نہ وڑا دے رندو۔ بل رو تے، بل رو۔ بچا الو، منی دماغا بو اے، ترا بو بئیگا ایں؟ من چی زاناں؟ سال ایویں دماغ بنداں۔ ڈاکٹر تو ئے، تو شرتر زانے۔ تو ہچ نہ زانے، تئی دماغ مدام سرکاری اسکول وڑا بنداں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ناکو بشام۔ جوڑ ئے؟ جوڑ ئے۔ جوڑ ئے۔ ناکو بشام، منی دماغا سلیں بوئے آئیگا ایں، ترا اے بو بئیگا ایں بارے؟ سلیں بوئے؟ ہو، اشتنا سلیں بوئے، ہا۔ بلے ما نزاناں چی بوئے، ڈاکٹر و توئے، بایدیں تو بزان چی بوئے۔ ناکو، منی ہیالا انسانی جونے بوئے پیداک ایں۔ برے پدی جنے چاریں باریں چی اے؟ امیدے ہمینگو نزدیکوران بی بیا چارنے باریں۔ برے واجہ۔ اللہ رحم، باریں چی؟ آئیں، آئیں لاشی، آئیں۔ آئیں لاشی کپتا، آئیں۔ آئیں، آئیں، بجنے۔ ڈاکٹر، من زاناں اے گزین ایں۔ اوہو، ڈاکٹر، اے گزین ایں، منا منی گزین ءَ یلہ دا۔ انا للہ و انا الیہ راجعون۔ مئے درستانی راہ مائیں واجہ۔ واجہ بشام بیت صبر، دگہ ہچ نہ بی۔ اوڑے گزین، تو مارا یل دات و شتے۔ تئی گوشتگیں پنت بلے منی دلا نکشاں۔ اوڑے کشوک، تو بکش، تو چچو کشے، تو چچو وتی زندانا بندیگ کنے۔ تو پہ کشگ دستا مدار، ما ہوں سرا بستا کبر۔ آڑے گزین، تو وتی جان پہ وطنا ندر کو۔ تو بندگ جان دلا مزن کن۔ دانکہ زمینا وتی ہوناں گوں سیراب نہ کنے، آجوئی چون رسی؟ گزین جانا وتی زمین گوں ہوناں سیراب کتا۔ نی وڑ وڑیں پلانی بو شنگ و تالان بی۔ ناکو، منا قسم ہے، من گزین جان کشتگیں پلاں ہوشاپیا نیلاں، تاکہ منی راستی پاد سر آمدے۔ ڈاکٹر۔ خدا شمارا صبر بدن، خدا شمارا صبر بدن۔ برداشت۔ تو گپیا صحیح ہے۔ ما گشتن تو گزین جنگ بیتا۔ کنے۔ واللہ لاش جنگلا دور داتا۔ ہمے گزین کہ من تو اشتا افغانستان گڑا کو رندا؟ ہاں۔ او گڑا برے پرسا۔ کجا دیما برے پرسا؟ برانکا 24 گھنٹہ پچکاں بیتگے۔ من گوشاں۔ برے، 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 برے۔ اللہ کنے کجا دیما کو دین رہی۔ پدا ابھی۔ آجو کنے پیلاں مئے ماتیں دیارا، امیل و تپنگاں زیر رپشوکیں سگارا۔ آجو کنے پیلاں مئے ماتیں دیارا، امیل و تپنگاں زیر رپشوکیں سگارا۔ آجو کنے پیلاں مئے ماتیں دیارا۔ صد بر من دیاں ساہ پہ ہاترا ماتے۔ صد بر من دیاں ساہ پہ ہاترا ماتے۔ گوناں وتی رودینی آجوئی کشارا۔ گوناں وتی رودینی آجوئی کشارا۔ امیل و تپنگاں زیر رپشوکیں سگارا۔ آجو کنے پیلاں مئے ماتیں دیارا۔ منی چک وتا ملور مکن، وتی گوہریں ارساں مریچ کہ من ترا گنداں من بے تاہیر باں۔ من نہ لوٹاں کہ تئی جیگ ارساں گوں میچل بہ بی۔ ہور یک روچی گواری، بلے کاپر داں ہپتگیا ریچی۔ المی من زاناں کہ تئی ہیال دائم ہمانگو روت انت، بلے صبر کن، اے تہار و بیمناکیں شپ روچ سہریاں گوں ہمگرنچ بی۔ منتری، من نہ لوٹاں بگریواں، بلے منی چمانی ارس نہ اوشتاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منتری چطور ئے؟ جوڑ ئے؟ ڈڈ ئے؟ شکر و الحمدللہ منی چک۔ تو چطور ئے؟ شکر ء منتری۔ نودبندگ منی برات کج انت؟ منتری ناکو شتا قبرستان ء، بلے انی کیت انت۔ آنر، تو وتا پرچا پرے حالا کتا؟ ہر رو نشتگے گوں ارساں گوازی کنے؟ چو مکن، گزین ء ارواہ مانشا بے تاہیر بی۔ تو رب ء کرا ہمے دعایا بلوٹ، اے شہید ء شتگیں راہا نودبندگاں اوں راہی بکن۔ تو مئے گوار ئے و نشتگے گریوئے؟ ہانل جان، راست گوشی نودبندگ۔ اے دو روچیں امروزا کیا چشیں شہیدی سوغات رسی؟ اے تئی وشتالیں کہ تئی سر برز انت کہ گزیناں وتی جان قربان کو۔ منتری، من چو زاناں، گزین ء کشتگیں ہیال بانکا یک روچے راج دپا تعمیر کن۔ شاباش ہانل جان، مدیم وتی دلا سنگ بکن کہ تئی نازرکیں خیالا گمان ء گوات ملگی۔ ہانل، شہید ء یک انچیں کارے کت شو، داں مئے خاندان ہست انت، گزین ء نام ہست انت۔ نودبندگ، تو پچے منی لوگ ء نیائے؟ تو دیری منی لوگ ء نیاتکگ ئے۔ منتری، تو اے گلہ ء مکن، من ء اے دنیا ء دگہ کئے ہست انت؟ تو منی پت ء گوار ئے و ناکو منی پت ء برات انت۔ شمارا بغیر اے دوئیناں دگہ اے دنیا ء من ء کئے ہست انت؟ منی جند یک چوروے و منی جند پدا یک معذورے۔ ما یکوئی چکرتگاں گزین شوہاز کتا۔ گزین ء جند دستا نہ کپ۔ گزین ء لاش دستا کپ۔ اوڑے گزین، تو چونیں بچکے تے، تو چونیں دل سپاہے تے، پہ وتی وطن، پہ وتی قوم راجا تو چونیں نامے ایر کت شتے۔ او اڑے سنگت، مرچی من باز باز بژنیگاں شہید گزین ء مرگ ء۔ او، نوکی ما شما ہوش کتا ہاں؟ آ روچی ما شما گوشت کہ شیک پلپل ء باگ ء پیماز آ کوشی۔ راست گوشئے تو جنگان، برے ما گوشت دبیائیں، برے ما گوشت اوگانستان ء شتا سیاہیں گڑاکو ء رندا۔ بلے بچارے مرچی گزین جون مئے گوں شمئے دیما انت۔ آئی ء وتی تنگہیں جان پہ بلوچ راج ء ندر کت۔ مارا شمارا دگہ کار نیست۔ ما شما تریں تژن بہتام جنیں۔ اگاں مئے دستا شری نہ بیت، ما پرچا دگران راہ سرا کنٹگ ایر کنیں؟ تو راست گوشئے آدو، مرچی مئے چم پچاں ما گندگا ایں۔ بیائے ما شما درست یکمشت بیں، ہما راہ کہ گزین شتگ، ہما راہ ء رندگیری ء کنیں۔ منی ہیالا شمارا شر یاد ہما روچ کہ من شمارا چی گوشت۔ کیت یک روچے شما ہوں ہمے سنگا کوپگا کنے۔ بچارے مرچی شما ہوں ہمے گرانیں سنگا کوپگا کنگے واسطہ ساڑی ئے۔ چونائی ء گپے جناں، شی مردم زندگیں، آئی ء کس دوست نداری۔ وقتی کہ مری، تعریف ء سیر نباں۔ بتلے جناں، شی زندگیں اولم بے نداں مچی، وقتی مری، اوشی من گورے تنچی۔ منی براتاں، اے دنیا ء رسم و دود ہمیشاں۔ من رندا شتے۔ چو ہانل جان، بس کن، مگری انچو۔ بازیں گریوگ گناہ ایں۔ تو کئے گوشی تئی برات مرتگ؟ تئی برات شہید ایں۔ شہید بے نہ مریت۔ آ مدام زندگ ایں۔ شہید بس مئے چماں پدر نہ بیت۔ آ مارا مدام گندگا ایں۔ بس ما آئی ءَ نہ گندیں۔ و پدا گزین جان راج ءِ شہید ایں۔ مرچی ڈیھ ءِ درہیں درچک و دار و بازار ءِ درہیں مردم پرسیگ انت۔ مگرے بانو، بس کن۔ او ابا جان، من چو زاناں گزین ءَ وتی جان پہ وتی راج ءَ ندر کت۔ بلے جتائی منا توری کہ منی برات بیتا، ہر وہدا منی چمانی دیما بیتا۔ من چو، من تئی ہر گما سرپداں۔ بلے مردم آس ءِ توسینگ ءِ جہدا کنت۔ من ترا تسلا دیاں، من گوشاں تئی گم کمتر بہ باں۔ بلے واجہ، من چدا فارغ من تئی چارگ ءَ لوگ ءَ کایاں۔ تو کماش یات نہ کنے، من وت کایاں۔ بلے، وش ایں، ہیال ءَ بدار۔ ببخش۔ جی راج صاحب، تو باریں منا چیا لوٹتا؟ بچار نودبندگ، بلوچی ءَ گوشاں کہ سرے ساٹے عمری 100 سالے۔ تو چکی کار مکن۔ گزین ہمے میر و ناظماں کوشارینت و جنگل و گیابان ءَ لاشش دور دات۔ نی منا حالے گپتگ کہ تئی رندا انت کہ ترا ہم بکشاں گار بکناں چو گزین ءِ ڈولا۔ تو چو بکن، تو وتی جندا ادا چہ بکش، چیزے وقتا چیر و زیر ببئے۔ ڈاکٹر صاحب، من وت تئی سوجاں گراں، من رواں۔ بلے من روگا منی ناکو نہ منی۔ من ناکو ءَ چون راہ ءَ بیاراں؟ بچار تو دگہ وڑے بگوش۔ ناکو ءَ اے وڑ بگو کہ من 10 ءِ چکاس ادا پاس کتہ۔ من لوٹاں واناں کوئٹہ ءَ، آنگو شرتریں وانگجاہ ہست انت۔ تو ہمے وڑا اے بگو کہ من واناں و شریں مردمے جوڑ باں۔ بلکیں سرپد بی ناکو۔ شریں ڈاکٹر صاحب، من تئی پنت ءَ گراں۔ ہمے وڑا کناں۔ شریں گڑا من نی ترا اجازت کناں۔ وشیں گڑا۔ وشیں۔ میر صاحب، خیری منا توکا لوٹائینتا؟ آؤ چوہدری صاحب، من شمارا ہمے واسطہ لوٹائینتا کہ اے بازارا یک بچکے ہستے، نام نے نودبندگ، ہمے لنگکیں۔ اتو من خیالا تو ایشی زانے۔ جی ہاں واجہ، شمے شری سرا زاناں۔ ایشی مارا دل پہ دلا داتا۔ سجہیں بازارا چکری کہ گزین میرا کوشارینتا۔ من گوشاں، ایشی انچیں وڑے بکنے کہ ایشی نام و نشان گار بہ بی۔ اے چو مہ بی کہ باندا روچ کنری چوٹکے بہ بی، مارا بلچیت گوں۔ او قیوم، یہ نود بندگ کون ہے؟ ہمے گزین ناکوزت نئے من تو سرائینے؟ ہاں، اب منو سمجھ میں آیا۔ چاچا زاد۔ میر، من ترا چون رندا گوشتا، اے کنری چوٹکے بیتی دامنا لچی۔ او اتو، تو راست گوشے کہ چو مبی مئے راہ سرے ڈوک ببی، ما مان بگیشیں بکپیں۔ چوہدری صاحب۔ جی میر صاحب۔ بلے اے چکر ءَ منا ووٹ لازمی کٹگی ایں۔ اے چکر ءَ شما انچو بکنے، بازار پہ بازار، لوگ پہ لوگ بروئے، بگوشے مردماں کہ ووٹا میرا بدیے، پرچا کہ شما منی بدولتا چو آپ و لاپ ئے۔ ہاں؟ بلے اے لنگکا منی راہ سرا دیر کنے۔ چارن چوہدری صاحب۔ میر صاحب، تو چشیں کارے گوشتا کہ چوہدریاں نہ کتا۔ تو کمیں روچ صبر کن، ترا وت وشیں حالے ملی۔ چٹتگیں میر تو نی، جوگ نی چوہدری بڈا ایں۔ بچار تو چوہدری کشوکیں پلا۔ ہو، چو من زاناں چوہدری یک بلائیں سیاہ گواتے، درستاں روپان کن بات۔ چوک و بازار چیے؟ میر صاحب، ہچ فکر مکنت، مرچی باندا آئی حال ترا ملیت۔ ناکو، تو سرپدے، من 10 ءِ چکاس گوں شریں نمبراں پاس کتا۔ او من لوٹاں من گیشا چہ گیش بواناں۔ پدا منی نمبر سک شراں۔ منا کوئٹہ ءَ شریں کالجاں داخلہ رسی۔ من چو کوئٹہ ءَ روگ و وانگ و شریں چیزے، بلے کوئٹہ ءَ روگ و وانگ ءَ بلاہیں ہرچے لوٹی۔ و مئے کرا چشیں زرے و ہستی یے نے کہ تو بروئے کوئٹہ ءَ بوانئے۔ ناکو، من رواں، سہب ءَ واناں، بیگاہ ءَ کار کناں، ادا اودا وتی ہرچاں وت درگیجاں۔ اے وڑا منچو من دل ءَ زرت نہ کناں۔ مرچیگیں وہد و حالات سک خراب انت۔ انچو خراب انت لگوشتگاں۔ مرچی باندا انسان ءِ جند ءِ گور ءِ گد ہم انسان ءِ دشمن انت۔ بلے ناکو، من اللہ ءِ حکم ءَ رواں، وتی بہت ءُ تالہ ءَ چکاساں۔ مار ءِ وارتگین ہم انچو ساد کرا ہم ترسی۔ دنے وہدیگا گزین جان ءِ گم منی دل ءَ چنڈگا انت۔ تو ہم ضد کتگ کہ من رواں۔ تو برو وان، اللہ ترا مدد با، اللہ تئی پشت و پناہ با۔ ابا، نودبندگ بلے رو وانی، شریں مردمے جوڑ بی۔ شریں منچو، بلے رو، اللہ ءِ میار انت۔ کو۔ آوار بجاں مارا دور دے او بکش ہر روچ، داں زندگ استاں جہدے جناں جارا، داں زندگ استاں جہدے جناں جارا۔ امیل و تپنگاں زیر رپشوکیں سگارا۔ آجو کنے بیلاں مئے ماتیں دیارا۔ آجو کنے بیلاں مئے ماتیں دیارا۔ امیل۔ تو چے لوٹے؟ منی چماں دستاں پچ کنے؟ نیتگے تیر بی، دیتگے شیر بی۔ شما کرا من نترسی، منی چماں دستاں پچ کنے؟ چپ! چمانی پچ کنے، بلی وتی موتا وت گندی۔ شما چونیں مردمے؟ ما شما چے کار ہراب کتگ کہ شما منا بڈا جتگ و آورتا؟ ما تئی موتے، تو ترے میرے پشتا گپ کنے۔ تو مدے مارا بیار، ما چہ مرگا نترسیں، نا کہ تئی زندان و اذیت و لٹاں۔ لوگ مئے ماڑیا، وابجاہ مئے تلارا، انگہ ما ترا گیشا وتی لنگیں پاد میارا۔ ہر مات وتی چکانی دست سرا سوارا، انچو تو قصہ پشتا کہ مرگا تیارا۔ مئے مات گوہارانی دپائیں آزات بلوچستان، مئے ساہ کنا قربان، مئے ایمان بلے۔ من نترساں تئی کرا۔ اشیا یل دے، دیر بے اشیا چے۔ من نترساں، بجا، بجا سینہ پچے، بجا۔ منی جا بھی پیش کو۔ السلام علیکم۔ ناکو بشام، نبشتہ گزشتہ نبی۔ و اے کوڑیں امروز پہ کسا پادار نبی۔ ہر کس پہ وتی روچاں رو۔ بلے اے پہ ما بلائیں شرپی گپے و و ہر چار نیمگ ءَ شہید گزین ءِ و شہید نودبندگ جان ءِ نام جکسگا انت۔ جی او ڈاکٹر صاحب، تو راست گوش ئے۔ نودبندگ و گزین جان ءَ پہ وطن ءَ وتی جان ندر کت، بلے ما امیت کناں اشانی کشتگیں نہال یک درچکے جوڑ بیت و گوں وتی گرانبریں ہوشاں وتی راج دپ ءَ تامین کنت۔ انشاءاللہ مئے درستانی راہ ہمش انت۔ ہئو چکاں، شما نودبندگ و گزین جان ءَ چہ ہچ کمتر نہ ئے۔ اگاں مرچی مارا مئے دژمن جنگ و کشگ و گار کنگا انت، و من زاناں شما کل یک روچے اے دژمن ءَ سرین پروش کن ات و وتی مادریں وطن ءَ چہ اے رستراں رکین ات۔ بچ قربان انت تئی وطن ناما، ما مرادی پہ سوچکیں باما۔ تئی مہار کانٹان انت شر بجن مارا، کائے یک روچے الما داما۔ واجہ بشام، داد دیاں تئی بلوچی ءَ، او تئی اوپار ءَ۔ شر ناکو بشام، ما رون قبرستان ءَ حالے گراں بارے۔ اوف۔ اڑے گزین، تئی دپ مدام پر کندگ بیتا، مرچی چو ملور ملور ادا نشتگ ئے، چے فکر کنگا ئے؟ سنگت، من پکر جنگاں وتی ڈیھ ءِ واستا کہ آ دگرانی دستا ایں۔ من پکر جنگاں آ ہانل ءِ واستا کہ آ مپت ءُ ہدا پہ منی واستا پریشان انت۔ بائدیں آ وتی ڈیھ ءِ واستا پریشان بہ بی، چیا کہ آئی ءَ وتی حق ادا کنگی۔ راست گوش ئے تو گزین، بائد ہمش انت ہانل اے راجی ڈبہاں وتی نزوریں کوپگاں بزیریت ءُ راج ءِ واستا جہد بکن۔ ایوکا ہانل ءَ اناں، بلکیں مئے سرجمیں راج ءِ برات ءُ بزرگاں، مئے سرجمیں راج ءِ مات ءُ گہاراں اے راجی ڈبہ وتی کوپگ ءَ زورگ لوٹی، پرچا کہ چاپ یک دست ءَ توار نہ کن۔ ہمے تو مئے راج ءِ نزوری انت یار، کہ اے دور ءَ انگت درگان درگان انت۔ چو نچار انت کہ ما لگت مال ایں۔ بس، ہر یکے وتی وشیاں گوں گلائیش انت۔ اے دور درگان درگانی ءِ دور نہ انت، اے دور یکجہتی ءِ دور انت ءُ یکجہتی یک مضبوطی یے۔ تو راست گوش ئے نودبندگ۔ لک ستا کرز انت ہما مات کہ آہاں پہ اے سرزمین ءِ ہاترا وتی یک بچے ندر کتگ ءُ دومی بچ ءِ ندر کنگ ءَ ساڑی انت۔ ہمے راہ ءَ کہ ما راہی بیتگیں، ہمے راہ ءَ تو راہی بی، ہانل، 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 ہانل۔ مئے وطن بلوچستان، پر تو ساہ ءُ جان قربان۔ مئے وطن بلوچستان، پر تو ساہ ءُ جان قربان۔ تو بجان بکش مارا، ڈنگ بہ جاں چو سیاہ مارا۔ تو بہ جاں بکش مارا، ڈنگ بہ جاں چو سیاہ مارا، کائے مئے بلے وارا، الما گرے بارا، ما بلوچ فرزندیں، تئی سرا بنا سندیں، مئے وطن بلوچستان، پر تو ساہ و جان قربان، مئے وطن بلوچستان، پر تو ساہ و جان قربان۔ ما نہ لوٹاں ماڑیاں، لینڈ کروزر گاڑیاں۔ ما نہ لوٹاں ماڑیاں، لینڈ کروزر گاڑیاں، بند بکاں فراڑیاں، ما جناں نوں سیاڑیاں، کس وتی ماتارا دور نہ داں چاتارا۔ مئے وطن بلوچستان، پر تو ساہ و جان قربان۔ مئے وطن بلوچستان، پر تو ساہ